أبمل العالم بمخان مدباتنا عم كتتال تركبوا زخبركم الزخبركن انتقاتلتنا نلومي 3 حملة زبلنا يوم حاصرتن اوانا وزيناتات حزنا لكم مصينا لنا نختكتاتولنا دما بخبر نعدم اب اي بي سي زقرب سمعيتاو دراما تعذبت يلا قصلو اوشت الزحلف 24 ساعات اتي بمغابريا بروباغندا سرعت بالصقنا زفلت لا ايثيوبيا برودكاستينج كوربوريشن وي دما اي بي سي هذا حدش عينت بوليتيكاو دراما خير وعيللو ازد ما سبب سلطان اندغفتن ات سرعت هاندبت اب قدم خاميراتات قريبوم سمعيتاو بمخان كنوعو مرأيو تعذبت خمس قلصو ات سرعت باستفلالي ايوانات حزباو ريتو نمغيار وي دما خابت زغاطمو زلو بوليتيكاو وطرت صتاو قلولاو نمسوار نوعت حرقص كميله خطقملو صنيح يوم اتياب ايبس استرأي زغرم تريد سبب سلطانه سرعت كساقين كنوعن بمرأي حزباو دنقاص ان مركب استغبر فتنه مخاني نغرلو از اويت بلصقنا تباهيل زدقاس زلو تريو ات سرعت بوشت زركبول زلو ناي چنقت كونتات زنصبارق مخانو بوليتيكاو تنتنتي يغلصو اتياب قدم كاميرا زغبر نوعات سمعيتاو مريتاتن نتا بايتا زلو حقنيا سقاي حزب شفن زي كونس نبروباغندا تباهيل استدالو دراما مخانيو اتتعذبتي زملكت اوندا سرعت بلصقنا سبب سلطان بفلاي اوان شجر وي وطرت سمعيتاو بمخان راسهم كم قداي وي دما كم تقرقرت حزب خاريو مرأي لمود تريو خوينلو ازي ابز حلف 24 ساعات استرأي فصامه دما مقصلتا نايتين حزبي بسمعيت نمدنغار زكايت زلو لا بروباغندا وفر مخانو تعذبتي ينصرو مستر أمريكا بسودان تقالي اللوم وتدرو كونتراكترات أمريكان حيلتات RSF كحجزو خمسنحو تجاهدو حدا بقربا جزيك حتى متوطين زلو ركيق تصاب حبرات هاجرات مس وتدرو كونتراكترات أمريكا استأسسرا نفرتي نتي بحبرات إمارات عرب زدقف قلتف دقف حيلتات السودان أطوار العسب سراويتن بسو تركا قاع عزا خمسنحا قالعو أز حبريت أمريكا بوقع سلام كتسبقن كلا بتزوارقن مستومن السودان زحمس زلو حيلتات أساسر أكلات إيد كم زلوم زملكت يوم سوتر برراتات مسترا ومسمراتن أتصبصاب كم زرقاقصو نفرت بوينغ 720 حيلتات RSF أطوار تتكوستي زمن أو سبقال ونفرتي كمون تواقعت مبصح سوتر مسمر بررا خطقامات صنيحن أزن نفرت خاب كارتم نمسوار كابجاد إنجي مينا تبقيسن نابتني RSF كند معسكر زخونن يالا دارفورن كفرا ليبيان سوتر برراتات يكايدان يرن نتسرحيت مسترا ونمقبار دما بليت راح يبران لا مكتاتل رادار بمطفا كقوصصري سوران كم زنبرات تغليصو اتزعبي مزرارب خوين زلو نطبي ازن نفرت مسناي قدمني امريكا فولي حيل ابال زنبره ستيفن شاوليس زوننا كوبانياتا كم كونتراكتر ايرويس زبلا استاسسرا مخانن يو ازد ما وتدرو خلتن عقمن امريكا نطقم حيلتات RSF يوعل كم زلو زريو بتوسخ هبشحن 500 كسكاب كل تشح زخون ديزرت ولبس تبهلو لا كولومبيا عسوا السراويت ابنيا لا توافيرهم كم زلو اتتصبصاب يحبر ازم عسوا السراويت بحانتي او حبرات امارات عرب تركب جلوبال سكريتي سيرفيس جروب استبهلت كوبانيا تقوصيروم زمصيوم ازبلاي وصا كوبانياتاتن هاجراتن زكايت زلو ستورنا اصوار مسغغار نت حبرات هاجرات اب 2024 او لعل دارفور زنبرونا اصوار اجدا بقلص زتحسيو از منقصاص نت حبرات هاجرات لعالمنا زخفه سباو قلولاو كبل صوع زله القيس السودان زياده يغددلهم እዚ ጸብጻብ ምስ ወጸ ዝተፍላለየ ኣካላት እንተሳትፎም ክኽሕዱ ጸኒሖም ኣለዉ እታ ኩባንያ ምስ ዝኾነ ዕሱብ ሰራዊት ርክብ ከም ዘይብላን ሕጊ ከም ዘይጠሓሰትን ገሊጻ ጫድ እዘን ነፈርቲ ካብ ሃገራ ክበራ ፍቓድ ከም ዘይነበረን ኣፍሊጣ ደቡብ ኣፍሪቃዊ መሻርክቲ ምስ RSF ዝተኣሳሰር ምንም ርክብ ከም ዘይብሎም ገሊጾም ይኹን እምበር እቲ ብመርትዖታ ዝተደገፈ ጸብጻብ ሕቡራት ሃገራት እቲ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ብኸመይ ብናይ ወፃኢ ወታደራዊ መርበባት ይኹስኮስ ከም ዘሎ ዘቃልዕ ሓያል መርትዖ ኮይነሎም እዚ ድማ ኣሜሪካ ስለምንታይ ብስቱር አንጻር ሱዳን ክትሰርሕ ጸኒሓ ንዝብል ሕቶ ንጹር መልሲ ዝህብ እዩ أبزوا كافا حدول كسب نجزع حفت خمس دفارة تجليتو أو إثيوبيا زوا كافا وردا جيمبو قبل وكا أربا بوتا تبهيلو أبتصوع كبابي حادثا كامن زسك حنجبن كم استفدت أمت حبيرو بمسارات كابت خباب زوات أتصاب بركس يوم استبهالو الكسب عمن برجزو مبلع الجزع حفت رديس يوم أجددو تقطع عمس كم زفت أمت تفلت الله أزي بدرجة سدراويت رح زي كونس نملح حبر السبز سنبدأ في السامة أبتها جرس في نزل محبرة ودكز
ዘርእዩ ተባሂለሎም እተው ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ኩነታት ካብ ፖለቲካዊ ርግርግ ሓሊፉ ናብ ዝኸፍአ ማሕበራውን ቁጠባውን ሕሰም ይጓዓዝ ከም ዘሎ ብዙሓት ይገልጹ። እዚ ኣብ ልዕሊ ስድራቤት ዝፍጸም ዘሎ ዘስካሕካሕ ገበን መግለፂ ዘይርከቦ ሞራላዊ ውድቀት ምዃኑ ተገሊጹ። ብዙሓት ተዓዘብቲ ከም ዝሕብርዎ እዚ እዋን ዘብ ኢትዮጵያ ዘመነ ፍዳ ዘመነ ኩነኔን ዘመነ ካሒዳን ኮይነሎም ሕጊ ዘይብሉ ሓይልኻ ዝሰፈነሉን ክብርታት ስድራቤትን ሕብረተሰብን ዝተደወነሉን እዋን ብምዃኑ ከም ዝበለ ኣሰንባዲ ገበናት ብተደጋጋሚ ይስማዕ ኣሎ። እዚ ፍጻመ እዚ ኣብቲ ሃገር ዘሎ ናይ ድሕነትን ጸጥታን ኩነታት አንቆልቂሉ ኣብ ዘለውሉ እዋን ደቂ ኣንስትዮ ኣብ ገዛእ ቤተን እኳ ውሕስነት ዝሰኣናሉ ኩነታት ከም ዝተፈጠረ ዘመልክት እዩ። ኢስራ ኣባላት ሃገራዊት ጋንታ ኢትዮጵያዊ ሽወደን ዕቁባን ምሕታት ተሰዊሮም ኣብ ከተማ ጉተንበርግ ሽወደን ኣብ ዝተኻየደ ዓለም ለኻዊ ውድድር ኩዕሶ እግሪ መንእሰያት ጎቲያ ካብ ክትሳተፍ ጸኒሐት ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ድሕሪ ምዝዛምቲ ውድድር ዓብዪ ክሳራ ገጢምዋ። ብመሰረት ዝወፁ ጸብጻባት 20 ዝኾኑ ኣባላት ጋንታ ተሰዊሮም ከም ዘለዉ ተረጋጊጹ ኣሎ። ፖሊስ ሽወደን ከም ዝገለጾ እቶም ዝጠፍኡ ደቂ ተባዕትዮ ኣብ መንጎ ዕድመ 14 17 ዓመት ዝርከቡ መንእሰያት እዮም። እቲ ዘገርም ድማ ተጻወትቲ ጥራሕ ዘይኮኑስ ኣባላት ኣሰልጠንቲ ጋንታ እውን ምስቶም መንእሰያት ብሓባር ተሰዊሮም ምህላዎም እዩ። እዚ ስጉምቲ እዚ እቶም ስፖርተኛታት ናብ ሃገሮም ካብ ምምላስ ኣብ ሽወደን ዕቁባ ንምሕታስ ዝገበርዎ ውሳነ ምዃኑ ይእመን። እዚ ኣብ ሽወደን ዝተረኣየ ምስዋር ስፖርተኛታት ኢትዮጵያ ሓድሽ ኣይኮነን። ኣብ ዝተፈላለዩ ዓለም ለኻዊ ውድድራት ዝሳተፉ ኢትዮጵያውያን ስፖርተኛታት ብሰንኪ ኣብቲ ሃገር ዘሎ ዘይርግእ ፖለቲካዊ ኩነታት ቁጠባዊ ቅልውላውን ስእነት ሰላምን መድረኻት ስፖርት ከም መውፅእ መስኮት ክጥቀሙሉ ጸኒሖም እዮም። እዚ ኣብ ልዕሊ መንእሰያት ዝረአ ዘሎ ናይ ምስዋር ስጉምቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ተስፋ ናይ ምቁራጽ ኩነታት ዘንጸባርቕ ምዃኑ ተዓዘብቲ ይገልጹ። ዕድሜኦም ገና ትሕቲ 18 ዓመት ዝኾኑ መንእሰያት ምስ ሰልጠንቶም ኮይኖም ዕቁባ ክሓትሙ ውሳኖም እቲ ኣብቲ ሃገር ዘሎ ጸገም ክስካብ ክንደይ ሱር መሰረት ከም ዝሰደደ ዘመልክት እዩ። ኣብዚ ሕጂ እዋን ፖሊስ ሽወደን ነቲ ጉዳይ ይከታተሎ ከም ዘሎን እቶም መንእሰያት ንመስርሕ ዕቁባ ንምጅማር ናብ ዝምልከቶም ኣካላት ከም ዘምርሑን ይግመት። መበል ሻምናይ ዓመታዊ ዋዕላ ሃገራዊ ማሕበር ካቶሊካዊ ትምህርቲ ጽኑዕ መሰረት ንቕድሚት ብራእይ ብዝብል መሪሕ ቃል ኣብ ዳላስ ተኸፊቱ። መበል ሻምናይ ዓመታዊ ዋዕላ ሃገራዊ ማሕበር ካቶሊካዊ ትምህርቲ ጽኑዕ መሰረት ንቕድሚት ብራእይ ብዝብል ሓያልን እዋናውን መሪሕ ቃል ኣብ ከተማ ዳላስ ግዛኣት ቴክሳስ ብወግዕ ተኸፊቱ። እቲ ዋዕላ ብንጹር ተልእኾን ሓያል ድርኺትን ዝተጀመረ ኮይኑ ኣብቲ ናይ መኽፈቲ ስነ ስርዓት ብዙሓት መራሕቲ ትካላት ምሁራንን መሻርክትን ተረኺቦም ኣለዉ። እቲ ጽኑዕ መሰረት ዝብል መሪሕ ቃል ነቲ ትካል ካብ ዝምስረት ጀሚሩ ዘጥረዮም ክብርታትን ዓወታትን ዘመልክት ክኸውን እንከሎ ንቕድሚት ብራእይ ዝብል ድማ ነቲ ኣመፃን ዘጋጥሙ ብድሆታት ንምስጋርን ንምዕባልን ዘለዎ ድልውነት ዘንጸባርቕ እዩ። ኣብቲ ዋዕላ ዝቐረቡ መደረታት እቲ ትካል ካብ ዝሓለፈ ተመክሮ ብምምሃር ንመጻኢ ወለዶታት ዝኸውን ዝሓሸን ዝማዕበለን ኣሰራርሓ ንምዝርጋሕ ዘለዎ ጽኑዕ እምነት ዘጉልሑ ነይሮም። እዚ ተኸታተልቲ መዓልታት ፀንሐ ዋዕላ ዝተፈላለዩ ሰሚናራትን ናይ ተመክሮ ምልውዋጥ መደባትን ከም ዘጠቓልል እውን ተፈሊጡ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ንኡስ ዞባ ሃይኮታ ንስድራ ቤት ስዋኣት ገንዘባዊ ሓገዝ ተዓዲሉ። ኣብ ንኡስ ዞባ ሃይኮታ ዝርከቡ ሰራሕተኛታት መንግስትን ኣባላት ማሕበረሰብ ንግድን ብጠቕላላ 400,000 ናቕፋ ብምእካብ ንስድራ ቤት ስዋኣት ሓገዝ ሂቦም። እቲ ብወገንዞም ዜጋታት ዝተበርከተ ገንዘባዊ ሓገዝ ኣብቲ ንኡስ ዞባ ዝርከባ 12 ምምሕዳራዊ ከባብታት ንዝነብራ 80 ስድራ ቤት ስዋኣት እዩ ተዓዲሉ። እዚ ተበግሶ እዚን ዝኽሪ ስዋኣት ንምኽባርን ንስድራ ቤቶም ንምድጋፍን ካብ ዘለዎም ጽኑዕ መብጽዓ ዝነቐለ ምዃኑ ተገሊጹ። መገዲ ኣየር ኢትዮጵያ ብኤርትራ ተዓጊቱ ዘሎ ገንዘቡ ክምለስ ከም ዘይከኣለን ናይ ትኬት ዋጋ ወሰኽ ከም ዝገብርን ኣፍሊጡ። መገዲ ኣየር ኢትዮጵያ ብኤርትራ ተዓጊቱ ዘሎ ገንዘቡ ብሰንኪ ዘሎ ፖለቲካዊ ምስሓብን ምቁራጽ ሕጋዊ መስርሕን ክምለስ ከም ዘይከኣለ ዋና ፈጻሚ ስራሕቲ ትካል ኣፍሊጦም። ዋና ፈጻሚ ስራሕ መገዲ ኣየር ኢትዮጵያ ብዝሃብዎ መግለጺ ሕጂ ዘሎ ርክብ ኢትዮጵያን ኤርትራን ጥዕና ዘለዎ ኣይኮነን፣ በዚ ምኽንያት ድማ እቲ ጉዳይ ኣብ ዘለዎ ደው ኢሉ ይርከብ ኢሎም ነቲ ጉዳይ ናብ ቤት ፍርዲ ወሲዶሞ ከም ዝነበሩ ዝጠቐሱቶም ዋና ፈጻሚ ስራሕ ብሰንኪ ዝተወሰደ ፖለቲካዊ ውሳነ ግና እቲ ቤት ፍርዲ ክንቀሳቐስ ከም ዘይከኣለን እቲ ገንዘብ ኣብ ባንክታት ኤርትራ ተዓጊቱ ከም ዘሎን ገሊጾም ተመሳሳሊ ጸገም ኣብ ሩስያ እውን ከም ዘጋጠሞም ብምጥቃስ ንምፍትሑ ጻዕርታት ይግበር ከም ዘሎ ኣረዲኦም። ብተወሳኺ መገዲ ኣየር ኢትዮጵያ እዋን በዓላት ከም በዓል ቁልቢ ገብርኤል፣ ላሊበላን ጎንደርን ኣብ ዝግበሩ ናይ ውሽጢ ሃገር በረራታት ክስካብ 50 ሚእታዊት ዝበጽሕ ወሰኽ ዋጋ ትኬት ከም ዝገብር ኣፍሊጡ ኣሎ። እዚ ወሰኽ እዚ ዝግበረሉ ምክንያት እተን ነፈርቲ ተሳፈርቲ ኣብጽሐን ክምለሳን ከለዋ ብባዶኦን ስለ ዝምለሳ ነቲ ዝፍጠር ክሳራ ንምሽፋን ተባሂሉ ዝተወሰደ ስጉምቲ ምዃኑ ተገሊጹ። ይኹን እምበር እዚ ወሰኽ እዚ ቀዲሞም ትኬት ኣብ ዝቆረጹ ተጓዓዝቲ ከም ዘይሰርሕ ኣቢሩ ኣሎ።
بخال وجن دماغ تقاخباب تات تجري طابعات درون كم استتخلت تسمع الله أتن موافر درون استهانت سلم بوتاتات قد محجب استخايد خوينات بزح وتادراو نفرت زيت تانا قداين ناب تجري أربار حقة تابزلون كباب تسسرحو سوق ساق موافر درون دما أتتسجي زل خوينات حوحات المنجست إثيوبيا زمل كتيو تباهيل اللون أتن موافر درون بدوا وأنفت تجري كوينان أتحدث تتخلل لالي بلا كباب مخانو تتصبصيب الله أتخلى دما بوجن كل العفار شفرا بستبها هالكباب مخانو من جتة زينات صبصيبه مالو أزوم كل تكبابتات موافر درونا سراويت إثيوبيا تغيرو مستمرت صلو مخنيات بعين وتادراو ربحاتات كم زخونن كاب تግራይ كمص ዝخل ስጋት ንምክልኻል بقربا وتادراو مጥቃዕቲ ንምፍጻም ዝዓለመ ከም ዝኸውን ተገሚተሎ أمريكا مس إيرتران جبسن تجبر زلا ركبات ترى إثيوبيا زعلم لفنت خمسة يكون أفليتا كم زفلت جبسي بجداي فلجباي إيرترا ما بجداي كح بحر مس إثيوبيا ودبلوماسا وطريق بزاتوا نوح جزيع طيران زلوا خوينان أتنكل تهجره الدماء بزحالة فقارب أوان تدقاق مركبات بمقبار جداي كح بحر نتن مستبحر زدوا بهجرات ترايز ملكات بمبال بتزوارنا إثيوبيا زعلم مجلس خوت عنك اللوا جبس دمان على ونتن جزاته وحد نتن إيرترا زلوا دقف قليت أنا رايام أب كم زخونتها دما منستر وصا قديات إيرترا أب جبتي أب زبط حلو مسامحار دونالد ترامب أب قديات عربن قديات أفريقيا مسعود بولوس كرخون كلو بتوسخ مسعود بولوس مس منستر وصا قديات جبتي ترخيبيو دحر تمخار دونالد ترامب أب قديات عربن هاجرات أفريقيا مس منسترات وصا قديات إيرتران جبتن زجبرو ركب بقال مع كنه زينا أمريكا نتي تصار إثيوبيا استودو لفنتي أتانا جداز بالصبصاب كزرقح ترى زنبر خوينو حجج ما زمخار مالت مسعود بولوس بمنقد علاو ناي محبراو قصات انترنت حسابو غيرو نتزوص صبصاب كاب حق زرحقن ني امريكا دبلوماسيا بقرنا افريقيا دما كاب كوننت وصاز تمزز بمبال غليصو نتا امريكا انصر اثيوبيا زخونه لفنتيات انا غيدا زبلت صبصاب دما زيقون عزيدل نغرات ندادي زنزحن زنها هرني بمبال وانغليصولو مسعود بولوس ابتي اوصيو زله مغلص وسيخو امريكا مس إثيوبيا هم دما كلن هاجرات ملاك قرنا أفريقيا سفح زوباك إحي بحارن بمتحببار حبراو قدام النتات نمسقاميات تسرح مسحاد زوباو مشارخ تزقبر ركب دما أو لعلخال المشارخ تنابت لخت امزازي بلون دبلوماسني أمريكا تفاتت توقنات مفتار ويمفل لاين معماق يكونن مسكول لهم مشارخ تي بهانات من قد مسراح قجت نمكل خال النبار سلام تسطان نمدل دالني بمبال اتبوغن قل معكنه زوات تبصاب كو حق زرحقن متامزازن كبل قليت والله كم زفلت أب زحلف أربع معلتات مسعود بولوس مسنا إيرتران جبسن منسترات وصا قداه دحر مرخبو أمريكا مس إيرترات جورا زلا مقرب بستتحزة بوجنا إثيوبيا مع كناتن مسلف بلصقنا قربه زلوم ناي محبراو قصات إنترنت نطفتن أمريكا نصر إثيوبيا زخونه لفنتي تدقفالا زبل تقاومو خصمعو ترايوم زنبرو خوينوم كالوت كاو إثيوبيا وصا زخونه مع كناه دما أمريكا نصر إثيوبيا زخونه لفنتي محزنت تمسرتالا زبل صبصابات كزرقح ترايني ريو بزد ما مسعود بلوس نتتصبصابات كاو حق زرحق مخانو قليت الله حيل أير إثيوبيا زي فلت درونات أبي كبابي مقلن عفارن ترأيان كبل حدش ريبورت حيزو خمس قربة تقريصو نابل عروت عزسي سراويت مكالخال إثيوبيا زقرب ريبورت كم زملاختم تي بجنرال يرما مرقاسا زمرح حيل أير إثيوبيا أب السمايات مقالن كل العفارن كابناتي أفلطو وصاي زخونا درونات ينقساس الله كبل كخصص ويق ريبورت قرب ترايلهم سرعت بلصقنا بزحز وان تقصاصيروم زركبو ناي تكنولوجي عقمتات اب كالي حيل زاتو يمسلو حيلا ير إثيوبيا بسمايات تግራይ ዶብ ኤርትራን ቁጥጥር ከምሳነ ተገሊጹ بجنرال المامر داسا زمر حيلا ير إثيوبيا مننتن ዘይተፈለጣ ድሮናት ኣብ ሰማያት መቀለን ክልል ዓፋርን በመወፋር ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ስጋት ይፈጠር ከም ዘሎ ተሓቢሩ እዝን ቴክኖሎጂ ድሮናት ንመጥቃዕቲ ውሽጢ ሃገር ክጥቀመሉ ፀን ሓይላ ኣየር ኣብዚ ሕጂ እዋን ግን ኣብ ከቢድ ወታደራዊ ማሕንቆ ወዲኡ ከም ዘሎ እዋናዊ ፀብፃባት የመልክቱ ሎሚ ካብ ዝወፁ ሓበሬታታት ከም ዝተረጋገፀ ላዕለዎት ሓለፍቲ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብ ሰማያት ትግራይን ዶባት ኤርትራን ዘለዎም ቁፅፅር ሙሉእ ብሙሉእ ከም ዝጠፍአ ይግለጽ ኣሎ እቶም ሓለፍቲ ከም ዘመልክትዎ ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሳ ነፈርቲ ብተደጋጋሚ ምጥላፍን ምስሓት ሲግናላትን የጋጥመን ብምህላው ነቲ ክልል ክቆፃፀርዎ ከም ዘይከኣሉ ተኣሚን ኣሎ እዚ ፀገም እዚ ኣብ ስራሓት በረራን ወታደራዊ ምንቅስቃስን ዓብዪ ስንባደ
ፈጢሩ ይርከብ እዚ ሕጂ ዝረአ ዘሎ ምስሓስ ሲግናላትን ስእነት ቁፅፅርን ከምቲ ትማል ካብ ዝተፈላለዩ ምንጭታት ዜና ዝተረኸበ ሓበሬታ ብሓይሊ ኣየር ኤርትራ ዝተገበረ ወታደራዊ ሓገዝን ቴክኒካዊ ጣልቃ ምእታውን ዝተፈጠረ ምዃኑ ይግለጽ እዚ ድማ ነቲ ሰማያዊ ዓብላልነት ኣለኒ እናበለ ክምካሕ ፀንሐ ስርዓት ብልጽግና ናብ ዓብዪ ድንጋፅን ኣውያትን ቀይርዎ ኣሎ ስርዓት ብልጽግና ሰማያት ኢትዮጵያ ውሑስ እዩ ሙሉእ ዓብላልነት ድማ ኣለኒ ብምባል ክዛረብ እኳ እንተፀንሐ ሕጂ ግና እቲ ኩነታት ተገልቢጡ ብሰንኪ ዘጋጠሞ ቴክኒካዊ ውድቀትን ናይ ደገ ፀቕጥታትን ኣብ ሰማያት ትግራይን ዶብ ኤርትራን ዋላ ሓንቲ ክገብር ከም ዘይከኣለ ተሓቢሩ እቲ ሰማያዊ ሓይሊ እናተባህለ ዝዝመረሉ ዝነበረ ትካል ሎሚ ሰማያት ክከላኸል ብዘይምኽኣሉ ናብ ኣውያትን ፀበባን ተቐይሩ ከም ዘሎ ወታደራዊ ተንተንቲ ይገልጹ እዚ ምንቁልቋል ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብቲ ዞባ ዘሎ ወታደራዊ ሚዛን ይቕይሮ ከም ዘሎን ንስርዓት ብልጽግና ድማ ዓብዪ ስጋኣት ከም ዘውደቆን ይግለጽ ኣሎ أول حين أتودينا أنا عبيد أسفل مخنياتو بوليتيكال تسعير إيو أنتو دقافي يقول صنيرو تناب تقرأ يزول لحيل ما تسعير إيو حيلنا مترنافن موقع عني تليفون نمبر كنا أتو نخلينا إلى إذا أمن هذا بوليتيكال سعرنا يمينا نأي نفحيتو إزي نفحيتو أبز خدتو قصلي كلمة تغير يا مننا تاقني تغير هاب قتاليا قتل تأتي قتاليا تخون بيجا قتل تأتي بيجا تخون أبقيه قتل تأتي قيه تخون ኤርሚያስ ኣማራን ጻርቶም ጸረ ትግራይ ዝኾኑ ሓይልታት ብሚድያ ክምከት ጻውዒት ኣቕሪቡ ንጡፍ ተጣባቒ ፖለቲካዊ ጉዳያት ኤርሚያስ ኣማረ ንህዝቢ ትግራይ ብዘመሓላለፍ ህፁፅ መልእኽቲ ኣንጻርቶም ህልውና ትግራይ ሓደጋ ንምውዳቕ ዝሰርሑ ዘለዉ ጸረ ህዝቢ ሓይልታት ብኩሉ ዓቕምታት ሚድያ ክለዓል ጸዊዑ ኤርሚያስ ኣብ መልእኽቱ እቲ ኣብ ስልጣን ዘሎ ሓይሊ ማሕዮ ኮይኑ ዝበለየን ብተግባር ድማ ቀንዲ ጸላእ ህዝቢ ትግራይ ንምዃኑ ኣገንዚቡ ብፍላይ ነቲ ባህላዊ ጀነራል ብምባል ጽውዖ ሓይሊ ቀንዲ ዕላምኡ ንመንነትን ክብርን ተጋርን ምድምሳስ ዝዓለመ ምዃኑ ብምጥቃስ ህዝቢ ትግራይ ብንቕሓት ክቃለሱ ከም ዝግባእ ኣተሓሳሲቡ እዚ ሓይሊ እዚ ጸረ ትግራይ ምዃኑ ፈሊጥኩም ብኩሉ ሚድያዊ ስራሕትኩም ኣንጻር ዝበሃላዊ ጀነራል ክትለዓሉ ይግባእ ዝበለ ኤርሚያስ እቲ ዝካየድ ዘሎ ናይ ሓበሬታን ፕሮፓጋንዳን ኩናት ብጥንቃቐ ክምከት ከም ዝግባእ ኣገንዚቡ እዚ ጻውዒት እዚ ኣብቲ ዞባ ወጥሪ ሰፊኑሉ ዘሎ እዋን ምምሕላፉ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ናይ መኸተ መንፈስ ንምሕያል ዝዓለመ ምዃኑ ተንተንቲ ይገልጹ ብተወሳኺ ኤርሚያስ ኣብቲ ዘመሓላለፎ መልእኽቲ እቲ ኣብ ልዕሊ ተጋሩ ዝካየድ ዘሎ ናይ ጽልኢ ፕሮፓጋንዳን ፖለቲካዊ ጸቕጥን ንምምካት ህዝቢ ብኩሉ ዓቕሚ ኩናት ክኸፍት ኣተሓሳሲቡ